comme la France a pensé son passé, eh bien je pense qu'elle sera mûre pour cet événement que j'appelle de tous mes voeux, qui est le vrai avenir de la révolution algérienne, qui est la vraie suite de cette guerre d'indépendance juste que vous avez menée, et qui sera la victoire de la démocratie et qui sera le printemps algérien. Moi, ce que je souhaite, en tant que Français, et en tant que Français lié par toutes les fibres que je vous ai dites à l'Algérie, ce que je souhaite, c'est que le travail de mémoire, le travail de discussion politique, le retour sur soi permettent que l'Algérie rejoigne, mais avec une maturité bien plus grande, avec une culture politique immense et incomparable dans la région, qu'elle rejoigne le grand mouvement des printemps arabes, par rapport auquel, pour l'heure, la grande Algérie, qui a montré la voie de l'honneur et de la justice, me semble être inexplicablement en retard. Pour moi, l'épilogue glorieux de ce qu'on appelle le printemps arabe peut et doit advenir en Algérie. De ce qu'on appelle le printemps arabe peut et doit advenir en Algérie. مؤامرة تحاك لأمة محمد صلى الله عليه وسلم ركب الشيطان فيها أكتاف المشايخ والدعاة فنطقوا بلسان إبليس وزينوا الباطل للعوام فأخرجوا القاعدة الشعبية المستقرة وما كانت لتخرج لولا أن قلقلوها وأثاروها. Moi j'ai envie de voir les cartes entières. On les voit pas d'ici. Allez, du coup. عندما كنا نقول احذروا الفوضى، اصبروا حتى يستريح بر أو يستراح من فاجر، لكنا نعلم الغيب، وما كانت من نبوءة، وإنما هي نصوص الشرع
ومنهج السلف ومنهاج النبوة وقول الأئمة. نظرنا إلى حال الإمام أحمد لما أتى إليه فقهاء بغداد يؤامرونه على الخروج على الواجب، وكان يأتي بأعمال كفرية، يقتل العلماء الذين يقولون القرآن كلام الله ورؤية الله في الآخرة ثابتة، كان يقتلهم بيده كما فعل مع أحمد بن نصر، ويسجن من يسجن حتى يموت في سجنه كالبويطي الإمام رحمه الله وكأبي نعيم رحمه الله. والإمام أحمد محددة إقامته، ممنوع من التحديث والتعليم، ولا يرقى منبرا ولا يجلس في مسجد لتعليم ولا في مكتب لتعليم القرآن المجيد أحد إلا من قال القرآن مخلوق، وقال بقول جهم بن صفوان. هذا ضلال مبين يحمل الأمة عليه بحد السيف ووقع الصوت، أعظم ما يكون الدعاء إلى البدع. فجاء الفقهاء إلى الإمام يؤمرونه في الخروج على الواثق، وقد أصاب الإمام رحمة الله عليه من الأذى ما أصابه. ضرب ضربا قال الطبيب المعالج رأيت من ضرب 1000 صوت فلم أرى أحدا ضرب كهذا الضرب، وأغشي عليه، طرحت عليه بارية ثم بيس بالأقدام من الجنود ذهابا وإيابا، وحمل إلى سجنه وهو صائم، وأوذي بعد ذلك ما أوذي. لم ينتصر لنفسه، لم يقل لي ثار عند الدولة حبستني وضربتني ومنعتني من التعليم ومن التحديث وشوهت صورتي. لم يفعل لأنه كان سوي النفس. أما المشوهون باطنا فهؤلاء قوم لا يلتفت إليهم، هؤلاء كالذباب يصفون حسابات. أما أحمد فقال للفقهاء لا، اتقوا الله إنها الفتنة. قالوا يا أبا عبد الله وأي فتنة هي أكبر مما نحن فيه؟ قال الفتنة العامة، تقطع السبل، تهدم الدور، تنتهك الأعراض، تسلب الأموال، تغلق المساجد، يضيع الدين، هي الفتنة العامة. فما زال يقول لهم اتقوا الله واصبروا يسلم لكم دينكم. الصبر على هذا ويسلم لك دينك خير من هذا الذي تريد. ما زال بهم حتى تبعوا رأيه. كنا نقول للناس اتقوا الله، لا تدخلوا الأمة في الفوضى، لا تحركوا القاعدة الشعبية. فالناس يعانون من الفقر والظلم والحاجة، فلا تضعوهم على المحك بقولكم هذا من الدين يأمر به الكتاب وتأمر به السنة وهو فعل الآئمة وكذبوا على الله ورسوله.